ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ اڄ موجود ہاں ݙو منہیں دے اُتے۔ جتھاں ݙیہدے پیو کہ پاݨی کوں ٻہوں تیزی ہے، تیزی نال پاݨی ایہو تھیندا پئے اپݨی۔ ݙیکھ سڳدو تساں ناظرین، جتنے وی کماد پارلے سائیڈ تے ہن، سارے زیر آب آ چکے ہن۔ ایں ٹائم ݙو منہاں دے جیڑھے واہ ہے، ایندے وچ کم از کم 6 توں 7 فٹ پاݨی موجود ہے۔ اے ݙیکھو، بچے دھمدے ہوئے تہاکوں نظردے پئے ہوسن۔ ݙیکھ گھنو۔ جتھے تک کیمرے تے ویندا پئے، اتنے تک ݙیکھ گھنو کہ جتنے وی کماد وغیرہ ہن، سارے زیر آب آئے کھڑے ہن۔ اینکوں سر ݙو منہاں سݙیندے ہن، واہ ہے، ایندے ݙو پاسے ایندے ہن بہو ہے۔ ݙیہدے پیو ناظرین، کتنا پاݨی کوں تکھے اور بچے جیڑھے نا تلے ویندن تے او بالکل ٻݙی ویندن، اے تردے کھڑے ہن اُتے۔